دیم پہ کلبرا۔ اے واجہ بان پیر شیپیں سب۔ نرمہ ماشاء۔ منتوار۔ سلام۔ سلام منی گلیں راج، ہر کجا ئے وش و سلامت باتے۔ ما شمئے کستر سہیل امین۔ مرچیگی مئے ویڈیو، مئے ویلوگ کلبر اپسکان ئیگیں۔ انچو کہ شما سرپدے مئے علاقہ بیتا توپانی ہور۔ مارا حالا گپتا کہ کلبر سبزاپیں، گڑا ما روگائیں دیم پہ کلبرا۔ اے واجہ بان پیر شیپیں سبزاپ تچگائیں۔ مئے ہمراہداریا بکنے، مئے ویڈیو مکمل بچارے، ما شمارا کلبرا پہ ہم پیش داراں و اپسکانے ہم وشیں وشیں زیداں شمارا پیش داراں۔ ہر کجا ئے سلامت باتے۔ پارٹی گڑا سائیکلاں اسٹارٹ کنے، دیما جنزان بے مارے رویں۔ بان پیر کورا شما رستگے عنایت پل چونے سبزاپ میں۔ آؤ نا۔ ماشاءاللہ، بان پیر مرچی چاریں نیمگ سبزاپے، ما نزانیں کجام سبزاپ شما پیش بداریں۔ ہر نیمگا روے ماشاءاللہ پورو وشترے، ہر نیمگا روے وشترے۔ عامر بلوچ، اے کیا بلوچ، او ہاپ بارام واجہ۔ پارٹی ہمشے سر بیتا اپسکان بازارا۔ نیوشی رویں باغا ما زیتون سرچنے وریں۔ اے واجہ خدا بخش باغ ایں، ما زیتون سرچنے وریں۔ پدا گڑا رویں کلبرا، شمارا کلبر سبزاپا پیش داریں۔ ترامپ جنگانی۔ بل ترامپ جن۔ ترامپ جنگا۔ تو زیتون نی دیتا زانا؟ ما پورے نی دیتا، بارے چار نی۔ ہاں؟ کجا ایں؟ پترانے پچان توکا ہمیشہ دعا۔ اور شانزگاں پارٹی زیتون ورگاں، واو۔ چونے اپسکان موسم؟ سک وش ایں واللہ۔ واللہ تو حالاں دے۔ زیتون نہ ہو سک وش ایں۔ تو نشتے گپاک نہ جتا، مات کتی گپاک ماہیگاں ورے تو نہ نشتے۔ واللہ گپاک۔ اور شانزگاں نرم نرم، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور جگہ سے ہمیں جگہ ظاہر کی۔ اور شانزی گمے درد جمبر چی۔ ہاں، اڑے۔ بجان، بجان۔ سوانگر چی۔ ہاں، اڑے منی سوٹو موسم جتا مرچی شعر شاعری کنگا ایں۔ شاعری کوئی موسم منا والا۔ ما ہمشی دراتکی پارٹی روگاں دیم پہ کلبرا۔ بارے چونے کلبرے ہاں، خوشی سک سبزیں۔ کلبرا چاریں، شمارا پیش داریں انشاءاللہ۔ اے اپسکان بازار ایں، اسکول ایں۔ جمبر لوجانا، اے واجہ کلبرے ندارہ ایں، کلبرے ندارہ۔ کلبر سبزاپیں۔ کلبر بھی سبزاپیں۔ واہ، موچیں لو۔ پارٹی ہمشی اتکا کلبر سرا، کلبر ماشاءاللہ مرچی لائق چارگے، لائق چارگ۔ دانکہ کلبر منی سبزاپے مگو شوار منا واقعی۔ اودا پارٹی گپگے جتا، پارٹی نشتا۔ پارٹی ہمشے آپا چی وزگائیں، آ چونے سردیں مشا۔ او، سارتیں، سارتیں۔ آہا۔ اچھا۔ وشے، وشے۔ شیشگیں شیشہ کلبر۔ اے کلبرے واجہ گوپگیں۔ ہمشی پارٹی ما اتکیں گوپگ سرا سریں۔ ماہی گوشی ما انی کاشتگا، ماہی گرگائیں، ماشاءاللہ کلبر سبزاپیں۔ کلبر بچاریں، کلبر قصہ نبی مرچی۔ کلبر پورے لٹ جنگائیں۔ ہاں ملا۔ چگردکا بازک کنے تو بوئے۔ چگردکا قصہ نبی۔ کولبرے۔ برابر قربان۔ یک طرح ماہیگ ما۔ ماہیگ کم کی گپتا، اسی بچکاں کاشتگاں۔ ہمشی منی گلیں چاروکاں، شما ویڈیو چارے، شمارا اولا پیش داں بانپیر، اے واجہ کولبر سبزاپیں، مردمان جتگ وپاگ، پارٹی درو انجوائے کنگائیں ماشاءاللہ۔ ہر کسا مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، مئے یوٹیوب چینل سبسکرائب بکن، لائک بکن، شیئر بکن۔ شما مہرانی منتوار، شما ہرچی مارا چارگا اے، وار وہدا بچارے، شمارا ہمے وڑیں شوقیں شوقیں ویڈیو ہم پیش دیں۔ منتوار، سلامت باتے۔